لله رب العالمين، وصلى الله على سيدنا ونبينا محمد عليه الصلاة والسلام. أيها الإخوة المؤمنون الصائمون، السلام عليكم جميعا ورحمة الله تعالى وبركاته، وبعد. إذا كان يودني كان مع مراحل الخلق أصنات نسيول رب العالمين اسمه من متقيم مع القرآن أبدي متسلمة والمراحل كيف خلق غوم أمي ربي تجو أول مراحل أول مراحل وجيت نتربي مش كان نسن القدر الخالقنا نسن القدرس، وكذلك باش كان نسن الخير ونتتي الخير للوالدين، وخاصة إذا ما وخاصة ماما وجرد وجار. مشي ضربيني نغموني في سورة الأحقاف وني غنخلقني دماما النغ ليس والغفسنت حملته أمه كرها ووضعته كرها. اسمت لديني مشقة لديني اسمها في الحمل من الميت تيروتيض بلا كمل زديغ الخير لا يوزد السات وني دا صداد وني دا ربا وني كذا وني الصبارت وني الليالي وني دار السي مرض ثلاث سهر معاه ثلاث كذا ثلاث سيمان ستيش ربما فنجان وارسد زنزور غس ربما وروح الفضل نمما تغصنط معاه الموضوع باش كنت ونتتي ان رب العالمين تيلا وراءنا وراء الخلق ربي يخصموني كان يخصغني خلق الاخترتقت اموني مرة واحدة كن فيكون أموني كن فيكون مرة واحدة. أنا الشال أخرت المراحل والشال أخرت بنادم الشال أخرت واللي قدام في المراحل وما تشقق الأرض عنهم سراعا التشق تامور تدي فوق البنادم لا المراحل والو تدي فوق من يمدا كامل كلش ديس toute option كلش ديس كلش لا المراحل والو. أمي ربي عاجز غادي جاني جاموني دونيتنا معاذ الله قاع يقرن رقبتها اسمع من مين رقبي قنوارة من مين رقب تروان رب العالمين يزعلك يتناموني أبدا كل اخترت نتسقط في منغ شنين كيف انتو موني ايوا ماني تغني الترعايا نغ يعدى السيد ما منغ رب العالمين ونغ نتسوفغن دونيتو ربي ونيتو يترعايا نغ تسكمت ديني سوى السمزوار غالد نبدا نشفى ايوا كولي كنسجن غدا ادي حاول ادي الولد فرد ادي حاول ادي عصر يعني ذاكرت اول يعني اقدم لقطه يعني من المي تشفيد من المي تبدي تشفيد حتى تلقيت ربما 3 سنين 4 سنين اموني روح قبل وتشفيد في منش ليش من شهر من شهرين 6 شهور سكواس عامين 3 سنين ربما الى وس ولا وجار والتشفيد كاع في منج مانايو تغني قمس تشوختني مانايو الانقسام الخلوي الغني لا يتكمل كل يوم في كل لحظه في كل ثانيه ربي لا يزعلك انا غندي السفق مش غنينا انت لا تعلمون شيئا والسينما ولا حيد ربي غندي السفق دونيتو ونسين ولا الحيد la mémoire صفر معلومه شحيد ومن بعد غني نسلم ربي غرت اولا نتغرت اموني غاد نفغل دونيتا غني نسلم دا غرت رحيم همي تجينا غموني مش كان حسي الرحمت الرحيم يتجانا غرتني القداس الصوالحنا عايد ما منا كمل غني نسلم دا صوت اوطود نسلم دا نغوطود نتدخ كاع نتدخ وجيت خد القوتنا كاع نتا ساعة قنوار أموني أدن كروتود مهلا الرايس مهلا نتا ويش كاع نتا ميزعلك ناس واش بك وحي سي تغد نسقاس 6 شهور 3 شهور واش بك شبتا ناس واش بك تنكردوتود شي ماشي عقلنا ولا عقيره ولا الوحيد تعقله اما انا ولا السجوره الضربي سيدنا موسى وحرمنا عليه المراضع من قبل كدا ضربي لأمر ليقضي الله أمرا كان مفعولا باش كزيرتي دي ممس ربا سي سنكروت كاع ادعيان وتني غدنس ولا قبل هذا لاش. من ولا نسيجور سيدنا موسى الوقت يحرم اصل المراضع السنكرا صوتوط شكر بادي قدر باش كادي ولا الممسة الصوتوط اين دوني ليت ترقب نغ والساني مزور نغ دونيت ديارني مزور نغ دونيت كاع انت امين شنينا كاع باش كان نحسها يوا نحسها خاطي كاع تلاداني نحسها باللي ولي تانغ لا يقوم السجن واللي وغني يضيع لا يقوم السجن سي عدا سيد ما كم ساندي سوفغ الدونيت وغني يضيع ربا غندير رزقاي الحليب ني ابرا تضموني بدا ربي الزعله كاين اتفت سبحان الله دار موني زواكت الموت تولي تحرش كاع بعدا بدا يتحرش، بعدا بدا يرقب موني مع يضوضنس بدا تكتشف موني قل العالم، تكتشف قل العالم. بعد بسيبسه بدا يضرن، بعد بسيبسه بدا يمرد مع تمرت، بسيبسه بدا ربي سقيمت قاعد الضعف لحظه، قاعد الضعف قاعد باش كان اسم الله القوي يشوفوا غانا بسيبسي. ايات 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 مرات تفهم دامي يغلم نتدار موني الشور نتسويوال نزايد الشور نتيمنغان الشور نتسزف توال من ديني تروات توال من ديني قنوارة الى ديني لا نضغ منه كان كاع نتفكر ندي سامون كاع التفكر كاع يشغلتنا موني كاع يشغلتن اين دوني التلفزيون سنيا، اين دوني الفيلم، اين دوني الخبار، اين دوني لانها مع ساموني كيف ربي يزعل، كيف ربي يرنياس، كيف لا يزعل، كي تفكرني مع الايات القران خلاص. هذا عاد يذكرون الله العين ولتتين ربي ابدا تجان تخلص قات في منسن ربي تو تجا موني ربي تو تبدا قلك اكتسكين تطوطين تدارتني هامي خاطر ديس الذكر ذكر ولي تبدي ذكر الله العاد ولي تبدي. بصح علاش عادي عاد كاع الامور عادي يزعلك ربي سقعت في مراحل عادي. المنان يمن علينا ليس غنغ من مرحلة الضعف بعد بسيبسين وراين يبدا سبحان الله ابدا يتمورود بسيبسي ابدا يتبدل لومارو من يولي نتيشاسين القوتني منايو القوتني دماما تشد بابا تشد خالي تشد عمي تشد يواش ازعلوك لو تماش تزعلوك لاش افكار ترقيد لاش ويجي كاع قاعد ربي حتى خلق اسم الله الخالق اول اسم ربي يناسي النبي عليه الصلاه والسلام يبدا يسيس اسم الله الخالق. اقرا قال لكم تحفظ اول ايه نزلت من السماء اقرا باسم ربك الذي خلق. اسم الله الخالق لا مهجور، اسم الله الخالق ربي يخلق. ما معنى يخلق؟ يعني قنشرة وليتو يتو كاع لاش تو لاش كاع الوالدين بابا ما ماموني تو لاش كاع شاص كاع قنواره كاع ابدا اصلا. بعد ربات اتني رزق سي قنواره موني سنو شي قنواره هذا سمانين ورايني خلقه خلقت ابدا ربي تكمل السمار ابدا يسبدات ابدا يسفوغيت شيئا فشيئا سين المرحلة الضعف ابدا يمارو يتجور ابدا يتجور يتو يكسل تسكمط ابدا يتجور دا واحد نربي توني زمت نرقبت هو ديك المعجزة كيف تو تسكمط لا حرش لا والو لا منت بعد ربي يريد جورة همي من همي الصدف همي مني غير لحيت عادنا لا ديني كنت تدخل إلهي، لا ديني خلايا، لا ديني كنت القوات، لا ديني كنت توازن، لا ديني ربي دا قلت مزغان غان داني أموني خلقان مادة كنت سائل إلى داني دا قلت مزغان. العلماء قارنا ما كنت سائل داني يتطفن ربي السيس توازن، يتطفن ربي السيس توازن توازن من يقع سيك الميكروب ما كنش سبحان الله بديك البنادم يتطفتونو خاطي الدخت اونوض فرق جار الدخت دونوض اونوض بدا يركب كاع الدنيا الدور اموني كاع الحال الدور اموني اتين لا يبد زنجي كت يقنش راي الدور اموني اما تلا يبد زنجي كت يقنش راي الدور بدا يركب كاع تبيوتني الدوره الى درجه بدا يتطفى يشبك ساموس يشبك يدرن السرير نغموني امي اللي يرقب كاع حالة الدورة ونوض نعمتو سمنش توني توني سمنش تدون خي قنصي الأطباء يحكموني يقرب لي غليمار العلماء في العالم ولوفين بالتزجنيا ونونوض وضزوا. غليمار مي فهمنا ونسائل صديق غليمارو مي تفهمن غليمارو كاع الادوية تيشن عبارة عن مهدئات، اموني اشيني رياح اشيني وش بسي راحتي منهج كذا اموني، بصح تفهم قد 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 ميله قد قد اسمها الدا ميله قد قد مش كده عاد قمت تدخل سريع. يعني مثلا كتلبي كورتاموني بعد ساعة ساعتين هذه زواي نوض نادي تشرد زو في مس لاش صديق غليمار لا ربي لا قارت انت ولوفين ولوفين لاش ولوفين ربا غنوشون التوازن واموني بدا ربي السيجورين غاموني تقي دار موني تختا مورت من بعد ابدا ربي رنيا سطول موني يتيشس القوة اتيسبد ربي موني بدا يتجور موني إكن فرح تفرح نسيس الوالدين، إكن الفرح إكن فرح السنة غادي بدا تشلي إكن الفرح اتفرح نسيس الوالدين هاي دارايو يتوت يدي الزعلك ولي فرح الوالدين ملي وسينا زد ازاس الوالدين سلت دارت ولي فرح سيسن ولي فرح موني كاع حسيمان ساموني كاع نديرونجي موني من الماء تزوان اين دوني ولي فرح الوالدين من الماء ولي فرح سيسن ولي دقي غرسن ولي تكلب غفسن ما يحوسش عليهم. هاد الوالدين تا وحيد دماماتش دباباج دايلان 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 كاع ميسمس ماماتش ميسمس باباج الوالدينات كي توارد الكارني نصن تخصنا وتغسد شتي دماميس نفلان تخصنا وتغسد شتي دماميس نفلانة تخصنا وتغسد بغيتو لا كرهت بغيتو لا كرهت تقار ديال ما تقار ديابا سويلان رداتن لا وسوال والدين سوا 60 ولاد الحيت وا 60 ولاد الحيت ولا يفرح سيسن امي جاونت قاعد جاونت كل يرقبها كل يرقب لا يتنربيه وسيتصير يا موني همي خاطر لا يرقب يا ايتماسي بالزنان لا يرقب نغ مميس ممكن ترزق ربي قنوار موني واللي اتجه الاسقاط يعني تود الغفل تبدا الغفلات الغشاوه دابا البنادم لقطات الكون والتفكير نص ربي. اش معنى والتفكير نص ربي؟ يعني والتفكير نسيك تلايات لانت القران الترقد ممي تشاموني تمورو ضموني وبعد بسيف وضافو عدي سيس من بعد عيا ومن بعد يتغر تاموني تشفق ضف سوزو تشمر تاموني. اتفكر الله الذي خلقكم من ضعف، الله الذي خلقكم من ضعف، الله ربي لقطات الكون كاعونا ترقب لك تلقط تفكر سيك تلايت تعاود ترقب لك تلقط تفكر سيك تلايت اين دود عاد ديما تفكر دلايات القران. ملي تفكر دلايات القران دابا تفكر ربي خاطر انت قران سيو بدا لقد توت القران سي سورة الفاتحة البقرة الى سورة الناس والتفد ربي قرش القران البنادم يجو شرع لاش والتفد وكل كلشي ترات لي منس كلشي شيني يجو التفدى الموضع عقن سورة الفجر شيني البنادم يجو في سياق الذم، في سياق الذم إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد اشيني يجو بصح في سياق الذم اشيني مر ماشي ما شنو بتسنجر فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد. بصح موني البنادم يجو موني باحترام ليش؟ خاطر هميل انت البنادم ولي تجي ولاد الحيت انت ولي تجي ولاد الحيت ولي تجي ولاد الحيت. الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة. إيه للسفوغ تربي من الضعف إلى القوة مولي تجر بالعقل بعد بسيبسي سبحان الله بدا ترني لا فيتاس سينواريني أريني دماني وعند الشي الشمي يعني دوني أمي دقنا تخلفنا أبدا ترني يا موني تجر بالعقل تجر مع مارو بعد تجر أموني من أوت الخطوة أموني بعد دي بد وأنا ما بدي تغرت أموني انقذوني أزوت تفطموني أنا عادي توتا ومع السبسة بدا يرني ترني لا فيتاس مع السبسة رحت تفت أتلحق تدر ولا مونيش وتتفت كاعيها إلى يزرق إلى يطار إلى زوال الجيران إلى زوال النجل إلى زوال ماني وتجنا موني ماني وتجنا ماني وتشني القوتني ماني. ومن بعد البنادم أين المراحلني أبدا ربي سنتقط أبدا ينطق سبحان الله آية من آيات الله أرى مدي السفخ ربي سعديس ولا ينطق ولا يسيويل ولا يسيويل ولا يسيويل. كان رقب عيسى عليه السلام. ستيوتيد مريم عليه السلام تيوتيد فأتت به قومها تحمله. ومن بعد ناس وش بيك الى اخر الجن مع حوار ناس نسيولت مع ناس وش بيك كيف نكلم من كان في المهد صبيا. عمريش من عقل رب الزاني السوال ارى نولا لي تسكمت السوال تيشي جو خدمو رب العالمين استنطقت ربي مواجه استماني استنطقت بلا تغمس. علاش استغماس هاد البشر انشنين همي سيدنا عيسى تحس قلب بنادم واحد السنة انشنين يسوف اختي ربي سعود سما ماس يقطع في المراحل الرضاع الى اخره من بعد ومن بعد بربي بلا يستشير استغماس استنطقت ربي بلا تغمس كان رقب ازعلو كامن ميمي وضان كاع تغمس صموني ولا شو اللي تنجم وتسقعد الحروف يا تفت المهم اولا موني ويجي يسقع موني ويجي يسقع ويجي فصح. سيدنا عيسى يستنطق ربي بلا تغمس قال إني عبد الله آتاني الكتاب. ربي تخينا يسلم بعد ربي بدا يتمزغ سيزعلك بدا يتمزغ غفص النعم. ربي لا يسد يمزى في المخلوق إلا يس هنتا النعم الناس إلا يسد يمزى في الوجود. لش حد لي لش حد يمزى لش أمزان ربي وسيلي قل حدا يمزى في قل حدا وسيلي أتيت كيف همه. وما بكم وما على إطلاق وما بكم من نعمة فمن الله. أما تمزي سو من ربي يحرم المن والأداء في الصدقات. ربي يحرمت متجي ديك العمل والتمزى في حدني وشلي بحرم أين حدني ربي وششت ديك الوسيلة وسيلة باش تبتغي يعني تبتغي يعني الجرتس تبتغي الاجر من الله. ربي يسوقاش ديك فقير تشي لساني كتب ربي والتمزى غفص والني يسوقاش ربي انت تخد ربي تجي فقير الامتحان انت يشتي ربي وشاش ديك وسيلة خاطر كان وجي فقير ولي زوج فقير ما واستوشد باش كتبتغي الاجر عند الله تبتغي الاجر عند الله. بعد ذلك وشي اللي تمزيد غفص وشي اللي ليش وشي اللي خاطر ولا تصادقتني اللي يوشش تربي نتوشي دست هي نعمة من الله. وما بكم من نعمة فمن الله ونتمزن ربي إلا يسدي مزا حد وضد وسي اللي يدي مزا في كنحدش بحرم ليش كنا نوطع وني ديك الموضوع لو ظنات فديس روح وطد مع الانبياء في القران مع تروان سنة ترقدت كل خطر ترنت لربي. وكذلك يجتبيك ربك ويعلمك من تاويل الاحاديث ويتم نعمته عليك ويتم نعمته عليك وعلى ال يعقوب كما اتمها على ابويك من قبل ابراهيم واسحاق. كل قبتها سيدنا يعقوب يساول مع سيدنا يوسف قرص ربي قاع انت قاعد ربي قاع انت قاعد ربي يعني المنهج سمعين فق سيدنا عيسى ربي إن يس في سياق يذكر قرص اذكر النعايمي شوشير سيسنت وتكلم الناس في المهد وكهلا سني عامي شوشير سوال نطقط في المهد تكلم الناس في المهد وكهلا تسمى تنطقط شتي دا رضيع دا بزام تخدا زعلوك مثلا بسا النطق نعمة من الله. دا ربي سنطق سيدنا عيسى دا بزام يعني دا ربي يقرس ربي تجوب ورخصو نطق نسيويل زدي غاد لمد دا المد اتنس المد المد ربي ملمي خصادر السون توترز يسنطق سيدنا عيسى رضيع بدا يسوال وكهلا مار وكهلا بتنبي السيس ملمي نسوال ملمي نطق يزمان سنتوت باللي بالقوة ربي تلاتفر نومن السوالة أول نعمة من الله وجد القوة كل السوالة خاطي ربي لا وراء القضية لديني حبال صوتية لديني الرئتين لديني لهوى لديني أنبورا لديني أشياء وأشياء ربي سخرت باش أو النطق أد يوقع ساعة ساعة ربي تخادي قرا والنطق همي ربي خلقها بكوش همي تصدفتنا خاطي قرانا ربي رقبتها. شيء آية من آيات الله. كون خصغا ونجغدي بكاش بتتعدم بتغتعدم. إذا وني سنطق نغض ربي يعني في خصماني طروان غاموني أو نوارايو أو البنادم بالسيف بدا ربي سنطقت بابا ماما بدا ينطق موني سكت الكلمة موني تيني زهلن موني أبدا ربي يسلم مدس بدا يستفزداني في الخلايا الزقت سيسم صدق الغرش وسنان اسمني ديسماس وسنان هل لا يلمد لا يتسلى لا يلمد لا يتتفداني مناو ولا نتقرافا داني منايو وتوت منايو ولا نستف المعلومات تمزقت داني ستفيت المخ ديني. العلماء قرن لا ميموار البنادم ذاكرة البنادم مس المخ القد نحبة العدس وجي كاع المخ خاطي حبة العدس قد حبة العدس منايو ولا نتقرافا ديني المعلومات منايو ابدا ينطق هاي البنادم ابدا ينطق عامين ثلاثة أربعة موني بعد والدين ستوين لاكراش موني أزول ديني التعليم التحضيري ديني بعد هذه يبدا عزامة أتاوين الصغن الأدوات كذا أتاوين بتا لا يقيم الطبلة المعلم ليس عزم انت بتا ربي وني إلى مع المعلم بصحوني لن يسعزم ضربي المعلم السبب برك ليس إلا سبب فقط السبب فرق السبب ربي لا يتقسم المعلومات دا قسم العلم قسمة من الله ربي تقسمي بالسيون العلم يتقسم دا قسم راه تفهم دامي أقدان سكوس المعلمات تفضل من تزود أشوش الإحصائيات تلقى مزوار فايت سن فايت 3 فايت 4 فايت 10 ومن بعد كنت 20 30 ربحان ومن بعد كنت 5 خسران ما تفهم دامي ربي إلا يسعزم ربي انت اللي يسعزم ويجيد المعلم يوفهم فهمتوني يولم تبديون مع طروانسن زدبدبن طروانسن زدبدبنتن ازوت سولن في الذنوب نسن مما يستلقس يعقد فعزم يعقد تلقيس مسكين يزدبدب سمى يزدبدب تلقيس اما يرقبي ما سنت زور نعزام يزم هذا ما يسد يفغم مني هامي يلزم وجي يلزم ربي يتقسم معليش حرص معاس يتجه الاسباب حرص معاس في جانب الاسباب النتيجة تخطاياش وجيش شي خطاياش تعقد اموني كاع تلقيسه تعقد اموني تأدي المعقد تعزم اما بتا ولتي عاير بتا ولتي شباسق الحيوان بتا روح وسيلة تجاموني ازود يسول في الذنوبس ازود يسول في الذنوبس يعقد مسكين يتشظم كاع معقد هامي يتخمم ديال الدار تيندمن يا يندمن ربي تجي تمن يا عندي يشو ربي عندوني الرزق من العلم ابلا يسبيد ديوديس هامي هذا حرام غاب شو شي اللي وشي اللي تقلب الشتت الفولا ربي لافانا يشس يزدورست يرزمست رقم 1 2 شي تكلب الدراعات ترزم رقم 10 20 لا باس هذا ربي اني خسيج توني بين قوسين كان حديث تجامونا زول يسول في النبس نشميت نزدبدب نطاروانصن حرص معس جانب الاسباب لا يتتصل لا يتشرد بد مع صحفاضس بد مع عزمس روح سول غفس كذا راقبت نصحت بالتي هي احسن اسباب الدقي منت قرافان داني العلم رب العالمين ويجي قاعد لقوتنا ويجي الله ميد لقوتنا ويجي لقوتنا سو مني نصيحة عمري والقرع زمر عمري نصيحة لوجه الله اني ربي استعزمي ربي استعزمي انت تخنتي ربي استعزم عزم صنت ايات وايات في هذا الجانب ربي قارس النبي عليه الصلاة والسلام وعلمك ما لم تكن تعلم استعزم شيء وتغتسن اين تغلو تسن سيدنا عيسى من صر بناس وإذا علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل نشي استعزم غاش قرص نشي استعزم غاش نش وعلمكم ما لم تكونوا تعلمون استعزم غاوماني وتغم تسين والتسين واتقوا الله ويعلمكم الله. الرجل الصالح يذكر به في سورة الكهف ربي نانغ آتيناه رحمة من عندنا وعلمناه من لدنا علما. ربي قال نشي نسعزمت خاطر وني خلق la mémoire، وني خلق المخ، وني ستف المعلومات، وني لاني تقرافات نتجاج ضربي القوت شنو؟ مستحيل، مستحيل. سيدنا موسى تخي فهمه القانون سيتبع عين الرجل الصالح. كاع كنت تسلم القصة في سورة الكهف فتسنا: هل اتبعك على ان تعلمني مما علمت؟ ويجي علمت ده وحدنا ربي، مما علمت ويجي علمت، جار الضمت الفتحت، المعنى دي التغير كاع بين السماء والارض. هل اتبعك على ان تعلمني مما علمت رشدا؟ وجي علمت، علمت توسعزم دي سعزم جد ربي. الرحمن علم القرآن، خلق الإنسان علمه البيان. سورة العلق: اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم، علم الإنسان ما لم يعلم. ونيس عزة من رب العالمين. كنفهم دا واحد سيدنا يوسف توني فهمت سيدنا يوسف خاطرامي الناس بابا سبدان تسريت رقبت تربية الوالدين متسنا. وكذلك يجتبيك ربك ويعلمك، يجتبيك ربك ويعلمك من تاويل الاحاديث. ناس ربي انت شي استعزم اقلان تسوريت بتا بعد تستعزم ربي نام نستعزمت. ولما بلغ أشده آتيناه حكما وعلما وكذلك نجزي المحسنين. إناسي الملك اجعلني على خزائن الأرض إني حفيظ عليم. الوقت تسوري جارز ربي بتسنا يا ربي إناس ربي قد آتيتني من الملك وعلمتني من تاويل الاحاديث. ناس يا ربي شتي شديد شتي تسعزم دي وجيت لقوتي كاع. سيدنا يوسف ينفيمنس تماما، ينفيمنس مسبح. امي يوسف عليه السلام مسبح يتسبح ربي في اسمه المعلم العليم، يتسبح ربي يقرس يا ربي شتي تسعزم دي وجيت لقوتيك وجيت لقوتيك مع ولا عاد كنت خي داني تخي تغترا. قال خلاص من الميد ربي سعزام ولتي كاع تروا كل عزام تي الحال شنا تنتزند لو عزام، تزند لو عزام تصغاد تبدد مع سان وقت القران تعفرت مع سان تبدد مع سان تجد الاسباب تنتزند المحضرات تنتزند العزمان تجد كاع الاسباب اقدا تسبح ربي مي تتفض الكشوف نتارواتش مي تفض الكشوف نتارواتش ترقب داين الملاحظات ني وني القسم من ربي اني يقسم غفص من العلم عندوني وجد القوة نسن كاع سماني نفا. والله خرجكم من بطون امهاتكم لا تعلمون شيئا. السين ولا الحين ابدا ربي يسع الزمان تفد البنادم هادي يزعل كامونيات يستعزم ربي مونيات اتي ربي في سلك التعليم هذه اللي التالي مارو ابتدائي الثانوي الباك هذه اللي في الجامعة هذه اللي في الشهادات العليا كذا هذه يوف قاعد يفهموني قاعد يوف قاعد هم التفاد همي تسلم هم تواد خاطر القران يصلح وللسن مناود الخالق وني تسعزمن ولتسين لا يعرفه مارو الشيطان ولي تلغي ضدنس كان حد يهجر القران الى دين الى معسيه لا بالمرصاديه لا يلقف هذا لقى فيها واش بك شتي لا ينزغ كيس الوساويس قالت كاع شتي تعزمد كاع عفرتش كاع عرقتش كاع تسهر الليالي كاع خطر شتي مخ اسيني شتي حاجة اسيني خلاص اسيني وزت السار ميدان وزت السار والتقيمه مع من ولا والتخلط شمر ايمانك جمدنا شاش قادرا جمدنا الجن قيمة تبداو ملعوني السوفه بدا السوفه وملعوني ملعانه بدا السوفه بنادم هنا امارة يطغى هذا يطغى امارة يطغى ادي الجون عند المعصية عند هذا كنرقب الواقع سي الاسباب المعصية توني ان قارون لعنه الله بتينا انما اوتيته على علم عندي ناس توني طارو. والعياذ بالله. بتد العاقب تاس فخسفنا به وبداره الأرض. ربنا نغنوشاس آتيناه الفاعل هو الله. ربي انت وشاس ذي قرص عندي نشي عندي هذه توني طارو توني مار توني طارو كذا عندي. ما روح حدي قاريت ركزة وحدة ايوا حدي قاريت يسفوغيت جاجس انقارو حد لا ثلاث كرم جاجس. والعبرة بما في القلب. ممكن يقول لا يشمر تولس عمري ميتنا بصح لا يشمر تولس تفرق خلاص الى بريد نقارونيها هذه وجدي منز خاطر اول صح كاع دول مارو قارون غرس جور اي سفضين لنجاجس وني ولدي السفق بصح الا جيت لجاج ساموني نغي تجاك التصرفات اموني تقارب لي نشي باللي هاك تسلميا نشي بالسيو كيغولي غفهم كي درجه كيغولي غفهم فهمتي منهم لا باس. هاد ربي يشاش احمد ربي يستحى اتقي الله. هاد ربي يشاش ربي يستعزمج ربي يستعزمج هسبح ربي احمد ربي. الاصل الترجيجيد يستعزمش ربي الترجيجيد خاطر امي ديك اللي ابتلاء من الله ديك اللي ابتلاء مع البنادم ان نرقب التكريم من ربي 6 سنين 7 سنين ربي يلز عليك 10 سنين 12 عام ومن بعد القوت 3 رني 3 جور ترني ما رضيت في مرة القوت 15 16 18 20 25 30 عام غادي في القوت عدم في عنفوان الشباب في عدد يحمد ربي في عدد عادي تقيمه مع القران. هذه السنة منايو هذه من الميرقبي ما نستيسيت هذه فكر باللي لم يكن شيئا مذكورا. للاسف مدني ما ربتها هذه بدي صوري من سموني تصوري سموني هذه تجي من اتي السرسي قلك هذا رموني اتي جاموني البيروس الصالون اموني همول تبيد معاش قلك هضر في ليس سموني تجطم فارغ ونا غجنت في الصالون شين يه همي وني دي شتي كديني كادرني همي وني فارغ تتيم تدي تانا دابا تاع اناس خاطي ها تنتي بعناد شي كيفا ناس نشي كيغديني او شي كيفا كيديني ناس لم اكن شيئا مذكورا والتوغ كاع تذكر والتوغ ديني كاع وني ما نسيا ديك الموعد ديال زعلكتوني كاع باك هادي عاود كاع هادي بد في منس كاع هادي تتفداش ديك الساعة ساعتين تتفداش عين تنيد الموعد والتغد شيئا مذكورا لم تكن شيئا مذكورا ماشي نموني وني غير المثال بصح اولا مع القرى من المي القرى قال حد يذكر ايات الكتاب عاد ديما وليت تي كل غادر كنوار دابا بزاف انا بدا يتفكر كيف يتو غاموني كيف يتو غداني كيف يتو العمرني كيف ربي يزعلك يا موني السعودية ونقوتو ابدا ما عاد وليت تي ربي من ما وليت تي ربي بات عاد وليت عصي وليت جيوين وتتفجاوند ما راهم الشباب موني الى من رحم ربك الى من رحم ربك تبدا جوان ثلاث كتر هم يولي السن تدمنا برك ومن قارس شتي موني اللي ركبي ما 60 دي وطا ضموني يا سمان اتيني دي يفر ضموني اللي اخترتي كتا موني ما نشيلاس القوة ولي السن مراحلني المراحل يقطع في سنت ولت انت السين هم ولت انت السين القران يصلح شتي العاقبة الهجران القران كن حدا هجر القران ولي تسن ولا تدمناي ولي فهم ولا الفيلم لا يتجور غفسي قل الفيلم ولتي تسند بتا بدا مارو يتجاوان بدا يعصى بدا يكفر بدا يعصى الوالديناس بدا يعصى ربي الجوارح ما لا ربال شوني لا نغرس النظر الحرام ما لا يتحس ربي يركب استطاوين دينية واللي تحس المستحيل والله المستحيل. امي آية مهجورة في القرآن أتنعزم ألم نجعل له عينين ولسانا وشفتين ربي قرأ ألم نجعل أويجين جس انتطاوين ولسانا إيلس وشفتين نبورن ويجين جسموني ما لا يتحسها ولي تحسها وني لا نغرس النظر الحرام نظر سخرية نظر العوارات نظر العوارات. واللي تحسب اللي تطاوين نيض ربي وش استنتو اللي تحسب واللي تحسب مربج اليقين يقينا ربج هامي قران يصلح كان القران الله يرزم ولا عص ادي السنت دمنايو وسوشينا تطاويني ولا عص ربي سيسنت ولي خزر اللي كني واسي مسلم سوج ابدا ابدا ابدا. او نرقب والنظر السخرية موني لك انا غنتوبل السيسي لمن رحم ربك يرقب موني ونيس الفرقتني ونيس طايفتني ونيس كذا وني تفحسني وني سينيني وني شوكتني وني تعشرتني وني كذا. نظارات موني نظارات ترقب من نظارات موني جاروج نطمر تموني نظارات موني سبتا قاس الجهل قاس الجهل الجهل كون يتحسب اللي ضرب بلي يركب سنتي طاويني ديني ولا عصي ربي السيس بات دي وجهي مسلم بات دي مسلم الى بريد شتي على الظاهر تحسن السيس ظن معاون معاس معاس فوس معاون معاس اقل شيء تسلم غفص استوج الابتسام تبتسمد ودمس وني اقل شيء وني لا غلط انت عند الله نتا الا غلط تمدوش السلة في الصح سما طمع على مرتين سما ولي اللي انت ما نسلا غلط وديوي الخبر كمل نظرة سخرية اللي يرقب لي واسلي مسلم سين نظرتني نظرة السخرية نظرة الازدراء ولي اللي لستو هالشي الاخر تيدا في صحة 6 شهور فلان ترقب غير السوج زنطيط فلان فلاني فلانيني فلانيني ترقب الفلانيني السوج زنطيط وروح نظرات السخرية تفنت دشا الاخر تاموني من هو بك من هو بك من هو بك من هو بك ليش غرش يقلح الفيتة هاي اما كي ترقبت بالظاهر لاباس عليه خلاص اي اما بتا ترقب ديس نعوج اتزولاس تفوز وجات ترقبت غير نظرة سخرية وجات تبارك ديس طاوان تشاموني نظرة الغضب اموني نظرة الاشمئزاز اموني توني نظرة الغافلين نظرة الغافلين توني العاجزين اننا عاجزين ولاش غرس نصيحت اش غرس زود نصح ميدن نظرة العاجز مي عجاز هذا رقب صامون هذيك الشدي صامون اترقب اموني سكت نظرة ماشي تجوز دي شتيد غفلت اتفصفوز اتفصفوز اتصور ذو النبي صلى الله عليه وسلم ما تختج موني اتصور المهاجرين الانصار تختجنا موني تختجنا موني تختجنا موني بين الاسلام بيت الشفقات بين طوف نفوس لاش موني بتكيد معايا بتلا معاس الى مع الريحة دي بالسيونس خلاص بتلاش ركبت موني ممكن الفروع ممكن اختلافات في الفروع ممكن تموسني تشو تموسني توسعت المجال يخلفش في الفروع ديك نشر جائز العلماء تسندي غرسن اقوال في المساله يقنع سيق القول هامي فنجان القول نترقب تسوج زنطيط هو شي اللي ده حرام غافج ده حرام غافج ترقبت ده حرام غافج بتا يخالف يقنشرا تفقن غفسي مسلمن يخالف ربي ديس التزويضة تفوسة تنصح لاش نظرة سخرية وشي اللي لاش نظرة سخرية لاش في كلا الحالتين لاش كاع ممنوع ممنوع روح تفصفوسس كاع سوين فغ لم يجعل له عينين ولسانا وشفتين من يولني من يغن ركبنا والاجهزه وتوت صحت نغمنيو من يغن شينا تطاوين ومن يغن شينا الدماغ من يغن شينا ونلساون من يغن شينا الريقيما ونغ من يغن شينا فوحين تنزار النغ من يغن شين اسلي من يغن شين الصحة من يغن شينا موني جورف سني ضارن من يغن شينا والقوتو رب العالمين. فعل بنادم يرقب يمن ستي تاموني يرقب يمن سمني هذه سبح رب ديني بسم الله ما شاء الله لا قوة إلا بالله أسين يا رب الشهادة أو نصحتو 36 لمعي منس أسين يا ربي أو نصحتو أسين يا رب الشهادة شتيتو شديد وجيد القوة كاع وجنش كاع صورت كاع موني مسلمن كاع تحسن قوة سنوش ربي من الله كل يوم هذه نجمي قلنا زود عصا ربي سلقوتوها غرس الكوراج هذه عصا ربي ساون لقوتوها شتي العقبة له جرى تفهم دايوا آية في سورة الروم. آية في سورة الرومان مشي تبين الوقت. آية ثم جعل من بعد ضعف قوة. جعل فعل الله ويجيد لقوتنا. من يلاش القران يصلح بتا اشيني كاع خاطر تتدا وحدي، خاطر تجد ال sport، خاطر تتد المقويات، خاطر تتد المقويات تتد كذا. هروح همية والساري تتد المقويات ربي يرني يزرني توسري. هميرني يزرني توسري اسفهم انا داني. تزعلك العمر لا يتت المقويات، لا مع العسل الحر، لا مع الجوز، لا مع كذا، لا مع الحليب، لا مع الياغورت، لا مع تربيرني يستوسري. بتك تقاردي بالسيون ونتني نتني وشيناش نقوت. هروح هزعلك من لما يتتي تنام ولي تقيمي القوت ناه. هميرني توسري شي اسمه انا غداني. قاعد الغفل توح، قاعد الغفل الغشاوت. ربي نتا ثم جعل من بعد الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة. قاعد ربي أو نقوتو ليشان ربي نصيحة لوجه الله. والتغتر رايوا والتغتر رام. لا تغتر ترزمتي طاون جدا وحدي السنة والقوة ربي وشتوشي باطلا. ياك كان معايا اسم الله الخالق. أولو الألباب في سورة آل عمران بتقرن ربنا ما خلقت هذا باطلا. هذا أدكديس أني تخسد، أني تخسد، أني خلق ربي قاعد كيتداني سوى أنا غنتكتداني. هذا صحت، هذا جاموني، هذا بتا قاع بتا وتغيس دامون يعرض أو نوض تصدرنت لي دمرنتش روح قابلك تيسيت تيني ربنا ما خلقت هذا باطلا وخلاص تفرع ندي. ربنا ما خلقت هذا القوت يا ربي القوت التخليق باطلا. هذه نجمي كنا دي عصا ربي. ما تفهم همي المعصية مي نتمنغن مع المعصية لا نتبوحبوح نها المنكر، نها المنكر يصار كذا، نها المنكر يصار كذا، نها المنكر يصار كذا. ما الشباب لا نتجمعون وتستحين وما يحشموش. اسكت اسكت سوسام وش انا الحل، وش انا الحل بتد الحل. امي والسنان لن تجن والسن لمعصيتنا لن السنن يمكر دا جس البال شولي السن تكر دا تحرم غافل. والني لا مع النظر الحرام جس البال شولي السن ولي السن نظر حرام ولي نظر العورات ولي السن دا حرام. جس البال شتوني، جس البال شتوني تني لن تساوى الغيب تدارت جس البال شولي السن الغيب تحرمته. وني لا نقطع الله بونك تاود السلفيات الى معربة تدين ولي السين الربا دا حرامة ولي السين وتيد حج. وني لا نولي تزلا ولي السين باللي تزلا تد الفرضة. انت السنان تمسنين انت السنان يعني الأغلبية تمسني وكل ربا شيوا مدلن السنان الأغلبية 90 95% تمسني وكل مدلن السنان عندما يسمى بشريعة الفطرة. شريعة الفطرة، الفطرة فطرة أي لا حرام وتقبل فطرة كاع مد الغلبية لنسن أدي قيمتها كل جو زاد بالزناني لن البنادم انت زودي سول هادي سول الراسخين في العلم ازوصفتني لا يعني لا البنادم ولي تنجم صياوض الفطرة الميرات الربع النصف السدس الثمن ولي مك البنادم ما تنيدركس الفطرة المستحيل ازودي سول دا سول. بصح الغلبية بالسيونو كل بنادم لا يسنتن بفطرته لا يسنتن توكرضات تطفي في الكيل والميزان اسبي ظلم الناس تعدي يبسيونو كاع الغلبية تميدو كلها السنتن تجسس كاع يبسيونا السنتن. هذيك كمل هذه السنة وانت السين من المية القرآن يرزم بصح ما ربت تتش القوة فهم كتاب الله، كتاب الله أيوا من تريح. أنا كانت مذكر في آيات الخلق من من تسن باللي ضربي كل شيء ضربي كاع انت اللي قبلنا كاع سي وختنينا ربي سيت في النطفة امس البويط ماما سي ملاقانتين سنت الخلايا يبدا الانقسام الخلوي سي قبل كاع وبل سي قبل كاع ربي لا يترعاينا عدس ماما كمل دونيت كمل يمارو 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 لحظتو يمارو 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 ايوا ايوا ماني وسجو مشيت لا طونسيون سي مارو اغني دي. Attention، نتش شني مميتش نغ تمططتش نغ يواج شتي ولت السين دي مارو l'attention تمشي تلا السين تلا نتصارى مارو جا شتي مارو جا شتي داني صحت تجاج ولت السين بالتلا نتصارى كاع تلا نتصارى ولت بالتلا كنت اجهزة معقدة تلاجاج كاين الامور نتصارى نجاج كل الامور بالالاف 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 الاف العمليات المعقدة لنتصارى انتمار الصحة نغجاج ولت نتنسين من راني ترعاتني تقابلتان رب العالمين بعد وما نزوى التعصيد ربي بعد وما نزوى التعصيد ربي التعصيد ربي قرش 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 كيتقابل غاج اللي كيقوم خساج سيخ بجنا تشال تفتنت تشال ال دار تشال جاج سيوجنا تشال الداي كيتقابل غاتش الخليت الخليت بعدا قضت استيني الشغلي الوقت اش سلق السيد الشغلي الوقت اش سلاغ لا الشغلي الوقت معاوي ولاج ما عنديش الوقت ويدقين اي توتين زارا وني لا نتقابلش سيوجنا لدي خالية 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 خالية. ايوا يا مارو الكبد الكبد كل قلنا تساسي مارو بالتالي يتصارديس والله مين تسن كاع والو كاع الزر كاع ما نايوسجهم داني يرقب تساس ما نايوسجهم يرقب تساس داني يرقبت انشي يرقب كل ساعة رقب خت ضل غديس تبيخت درقبخت ترقيلخت امونيت تولها خسيس كاع رقبخت تركيبات كيميائية كاع ما يوسجهم يرقبت ساس يرقبت برك يرقبت خاطي تقوم السيس يرقبت برك يرقبت يرقبت برك عندي ما يوسجهم يا مرة دين الجماد يرقب تقبوت نطهرس اتيرقب برك تقبوت نطهرس ويجي جاج ويجي جاج ويجي جاج تقبوت نطهرس اتيرقب ايوا بتجد يدوري بتجد ترقب بتغتج شتي البنادم شتي دبتا البنادم شتي وين شتي دبتا شتي شتي دمنايو من تكون ربي لا يتراعى نغسي وجنا لدي كاع الاجهزة الجهاز الهضمي الامعاء الامتصاص ديني الامتصاص ديني الشعيرات ديني الدموية يدمن la tension الكريات الحمراء الكريات البيضاء القوة الني la mémoire ازون ربغني الصوت صدجي غني الصوت النمت كاع كاع تمتنت كاع خاطر تصنع عبارة عن موت صغرى وهو الذي يتوفاكم بالليل بعد غندي تشرب ترقد la mémoire تشتلامن منايو تحفظنا la mémoire ني مرايو تحفظ منايو تحفظ غا غندي الصفاق غا غندي الصفاق اترزمتي طاونش كي ترقب ديا باش قال ايوا فلان ايوا قال بالعقل تيطاونك لانديمارانت زغلا ديمارا الويندوز نزنت زغلا ديمارا رو ديماراج بالعقل سجم السي هاو دير قبايس سجك قرش سجم لانديمارانت دير لاش غتفاقد لي ترقب ديها غترسم الطاونش كي ترقب ديها غاجي صفاق ربي لك يتسلي ديها السماع اللي يجور يا لا يجور لا يجور يا لا يجور منايو لاني تراعي نغمنايو رب العالمين ربي يتوت ربي من تحسها موني تسلم تحسها مسؤولة ونغدي خسنا غندي يسب ال courage نتنعصا غوحيه غندي يسب ال courage واش من courage والله البنادم واش من courage اللي عنده يعصى ربي اختي لا قالس كتقابل غاش سيوجنا لدي تخلي تجيد ولاد الحيط ما راك دير والو ما راك دير والو انقسام الخلوي ما ولا جاج نصحتنا ولاد حد بلا يتقابليت ولاد حد كاع ولاد حد كاع هيوا البنادم خلق الخلية تيكتبر تبت البنادم ساعات هذا الرز هذا الرز هذا الرز ربات هذه قدر نفسك الترزي بتستجان هز بينا مونيا يخسن سامونة استنسقبل نخلص مناي ولا نتكولا مناي ولا نتكولا هذه جمر بدي سبدينو كولاين يتقيم دم مني التمتد ديما موني قنطر في تبلبي لا موني انا قلت كيف تقيم ديما مني اش سكرها ربي الحياة تشل تمتنت والله يكره لك حياتك كره لك حياتك تقيم دم واش يجبر في اغيلتش نغدارتش نغموني افكر وحي فكر وحي تطاوينو مانا ولا تكريسات نتمنايو تكريسات نت بالليل والنهار كون اني سبد لاكراس النية اتقارن تلشان نسند من بعد بدا قطع السوال سيسنت الحرام مانا وشوشيني لسد وقت السيس الاذواق. التمضي تركب دوني دم اللاح، دم ارجاز يحلو، دم الساس يخص ولا يخص ماني وشوشينا ون laboratoire ميتشا البنادم شوشاون يلسو تنتقد السيس في عودة تبلغ السيس القرآن خاطي أبلا يتسبى السيس دا سبي طياح يكفار تسبى الخالقس والعياذ بالله، نغي تسبى الوالدينس، نغي لا مع الغيبة شهادة الزور. دا وحدنا ربي داون البنادم هامي تدي الحق هامي. قرآن مهجور مهجور التسعيد العقلي تج قرآن مهجور. كان إلا القرآن لا يرزم القرآن هذه السن تدمنايو يستحي ما تفهم ما معنى وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا. هونا بمعنى اسمه ركحين السكينات أمي تحسني الخالق نسن تحسنس الخالق نسن تحسنس نعمني تحسني النعمني تحسنت من مي تحسني النعم يبيتون لربهم سجدا وقياما. تحسن كاع ربي يشيضم وكاع يشيضم بتك تجغ الشيء بتك تجغ المقابل اتطارد السدي ادي بالدرجاض سجدا وقياما. لا يشكر ربي ويجي لي الرويمانس في المعصية وفقط خاطئ ديني ونسي ديني المعصية وستيس ولادي ترجد ويتفكر ديال المعصية ولادي ترجد ويتفكر ديس لا يتفكر بالتغادي بالتد المقابل لا يتستحى. أتى الطفل حياء من الله، أتى الطفل حياء بتك تقدم هذا المقابل بتقدم من خدمة يولنا ربي أو نكتبه بتقدم من خدمة من الشلاياتي سنتقيمة من الشلاياتي تنتعزمة من الشي تنتلمدغ من الشلاياتي تنتبلغ من الش القرآن وكحفظ السيس من الش اللي كتزلي السيس بتك خدمة. ماذا أقدم خدمة لهذا الكتاب العظيم؟ بتك تجا نصيحة لوجه الله أيوة أو القوت لا يشان اخت ربي نصيحة أن نخدم السيس هو ربي نصيحة لوجه الله أن نخدم السيس الدين ربي نصيحة لوجه الله نصيحة لوجه الله. طبعا شراوض واش نتوصي أخدام بسيون دونيتو واش نتوصي بسيوني سبحان الله جورني دمنيا كاع توصل لبنادم يا كاع توصل كاع جورني دمنيا لا يبين بالتولي خدم ولا زوديش لا يبين بسيوني لا باين. بصح المشكلة طاوض الغيب أولنا ربي الدين ربي التعتر مشكل كاع إلا دا. ما هو الدليل؟ بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. ربي السيول في القرآن قبل هذا السيول في البنادم يعني قراس كصوتي غاج القرآن لك خصاش خلقه اوعى خدم او القرآن وخدمت خدمت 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 دراسة وعملا وتطبيقا وسلوكا وميدانا وتبليغا وتطبيقا إلى آخره. أو القرآن شيء توت تاريخ الصنع الشفاء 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 والشفاء نشتكى ثرونا نشتكى الانحراف نشتكى المجتمع نشتكى بعضنا نشتكى الورثات بلوكانات نشتكى المعصية نشتكى ليل ونهار كاع بتد الوالدين لا نشتكى بتد تعشرت ثلاث تبجني من سنان وفنت مع الدواصه مني كل غاديين مراد بد الدواصه بدا نرني دارني تبجن المسؤولين تبجن تتكفخ همي خاطر ربي قرن غاو القران الشفاء قرس السن غادي باين قرس انشاور تبجن لسان الحالة لسان الحال فهمت وحده هو قراش لسان الحال مع متختنا ربي وننزل من القرآن ما هو شفاء ورحمة وجه للمنافقين للمؤمنين كزا واحد مع الليتيوا كنتنا شفاء ورحمة للمنافقين نيني لا لا حفيظ ممكن يكون سجن هذه زكي ما ناس قال حفيظ لطيف شو خاطينا هذا النفاق هذا والسوق هذا أم نفق انتزود هذه ريح القرآن مش كدي راح للمؤمنين أيوا الشيشتي بت لكنا من المؤمنين لكنا محتاجين للشفاء له القرآن كان محتاجين شتي أحمق العرج الليت في سورة الإسراء وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. إيه شفاء. مرة والمنتيوا والتغترا صون صحتو همي ولدومي. كيف ولدومي؟ ثم جعل من بعد قوة ضعفا وشيبا. ضعف لا يسد لا يسد لا يسد ضعف. قاعد 30 عام 40 عام قاعد لا تعجب بنادم ولا تعجبس القوت لا يتقاع او القران ولا يسكت كاع ما على بالوش به كاع واللي يتقل غرس ولا من الا كاع بات صاموني يخسر غف صاموني من السوايع رمضان بعد سنين الله يمنش عقبالي مال ما بات يعقل ديز دعقل اموني دعقل ساعات تخمد به ولي عقل ديس ممكن دام دوش السين يلا سي بت انا سي كان الواحد نزول العرس حسين معايا الغرضتش حسين بس نزوي مارويا يلا هو نزوي مارويا حسين بالعقل نعز من القران نعز من جم نزو الق داموني كاع ماذا بها هذه تفهموني توترات ثلاث جور يا موني باش هذه ريح يا موني كان يشا ولاد القران ولاد العرس ولا يديرونجاتهم ماذا بها ولي تسلي والعياذ بالله شيء يتصارموني يتصارم دوجار بلش ام دوجار قراني الزاي بنادم يكره هو الخالق سي كرهته والعياذ بالله يكرهت ممكن تزرت تمونيا قال يا ربي وغنطول تعزمت انا بالصياموني برك قال هامي او دي ليالي تيكزل او دي ليالي تيكزل يا حماك يا ما تيسارموني قلت السي ليك برك قال ليالي تيكزل تقعد تدين روح هذا عزمني تفتي تموني من بعد هل معاش اعزم جندي سكت 10 دقائق ربع ساعة هل معاش ساعتين ثلاثة لا ليالي تيكزال ولا كل شيء غادي رحل كل شيء غادي رحل كل شيء غادي زوال كل شيء غادي اويد الشاس واحكا وسقر عزم القران برك وغنساوس القران يا ربي ما تيسارق مسياموني يا ربي يا ربي جبد غفنا شتي البنادم ربي ترعايش سجنا لداي تقابل شليل ونهار ترعايش تقابل تستوني مرة نرقم ما معنى خصيم مبين ما تفهم توتيك هم يشل بنادم طول وعرض الشحم واللحم رب العالمين هذا امر الملائكة مونة اتطفنا مونة اتضبع نتفوت مونة اتضبع نتفوت مونة ما تفهم دامي ربي خاطر هم يدونيت يتراعط يخفنت بجنس لما سنو دارس الخلي تم جاروت نو دارس ربي تراعط قرا والو واش تسليغ مشكلة يتسلى يحط ضدنا شي مشكل باين لا كان ولي يتسلى ولا حد ولي اللي معذور ولا ولي تسلي ولا تحد ولي اللي معذور مشكل ماني قارس الخالق واش تسلي تخات حد ضدنا يعني ولا بنادم عيادو بالله عيادو ابي قرا همي تدهمي همي تخل فايتي شتي قرا شتي شفاء الشفيع اش صراحة غولت شفاء وشفاء وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. الشفاء همي باش كقدرت تفضل القلب السليم خاطر القلب السليم معناه غير مريض. ما معنى قلب سليم؟ معناه غير مريض. اش معنى قلب سليم؟ معناه يوطي القرآن يسرحيت هذا يوطي القرآن تسرح هذه له القلب سليم. قال هامي قلب سليم يبتا بتنجسيس مش كتتفسيس الجند بتا لاش غرش قلب سليم ما تشوفهاش الجن تستقبل القلوب المريضة وتستقبل زمان نفهمها. وإن من شيعته لإبراهيم إذ جاء ربه بقلب سليم. بتين الدنات إن يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. بقرص بن يا من فيتك يتشاورت بجنس ولا حيت لا يغتر سين الصحتني سين القوتني إلى موني لا يتسبق إلى مع الدنيت لا مع الريال إلى مع التجارة إلى مع الصناعات إلى مع الفلاحات إلى مع تغارتي ليل ونهار. هيا ودي هيا قران زكاسي قرص هيا وش لبسيس الوقت قرص علاش ما عنديش الوقت شغالي الوقت إلى تغارتين التل تسابقين إلى كذا إلى من ليكن عين صحتني اسمي لي يرقب لي صحتني خلاص يا اسمع ما كاش اللي يديها له اش صواص انت ولدومي توت ولدومي والله ولدوم القانون ربي جيت القانون. إلا موني يكنع الصحت إلا يتسربس ديني لا ديني أموني تطاون تبارك أموني تسربس أموني قرصنا راني هنا la mémoire الكذا القوة الريال يحسبوا أن ماله خلده نغتمطوط تتكنعي الزينس لكذا la taille تتكنعي الصحت لا تقرت قيمة من والدومي والله الدوم لا توزد مرحلة بتا البنادم بدا ربي ترت دفر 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 دفر. لا توزد المرحلة بتا بدا ربي يضعضع البنادم وتضعضع بدا يترت دفر دفر كل غاتي ضعضع. ديك ال message ربي قرص وجد روحك تم تلاتوز دخلك رحم غاش دغلا غاش تدرد. نصيحة وانت من ايها الشباب شو لي السوالم عايز يزعلك يزعلك يسارن من جد بنودم لان دكنت نسيفة سنسن تامورت فتخصن قيمنا من اولنا مع الشباب والتغط الرايوه والش تغري الشبوبيتك واش تغري والتمن والقرلا صحة والتمن والله ولد السين كاع المر بجس الملك الموت على حين غفلة بغتا من اش تستمتن بغتا من اشط فمن اشط فمن قنوطف ماشي يجوا والعياذ بالله. والتغتر لا تغتر لا تغتر سبتا رزمه ولا كتابو او نكتابو رزمت وتصلح يا التمتن تدخل رزمت جيتي رزم التمتن ما معناها والمعنى قمع وقرا ليل ونهار وجي قصد غضام معناها ريح وشس الوقت تشاون الكتابو تجتدم دو تشال تمتنت التمتنت يا التمتنت وشس الحقس 10 24 ساعة تجلس الحق القران تجلس الحق القران. اما نشي النبي عليه الصلاة والسلام بتنتي كي تم تسيس بتتم تسيس امون غير دوال اربا دي فرج ابدا ربي يوم البنادم سي بدا يضعضع تاموني بتا اسيو شاموني كن السينيال اسيو سراموني اللي عجبت الحراموني لا تيسيت ديني زاد مش تزاو صاموني درقب بتديني قل شوية تبارك اموني قل شوية تبارك زاوس هادي قدم دا وحدي هذا قالوا زف من لا التالي دا واحد التالي دا قالوا زف من لا التالي لا تزفني رسالة من الله قرشها رزمتي طاونا أضعضع لا يسد أضعضع لا يسد الشيب لا يسد ما معنى أضعضعت الشيب لا يسد لا خرت تحفرت لا تسد تحفرت لا تسد رجلي مانتش رجلي مانتش يقول ميد نخلعني الشيب يخلعس ادرقب الشيب ولا سيما تمطط اترقب الشيب تيسيت اتخلع تخلعات علاج تزرد ربي يوزنا من ديك ال message قرم تولا تحفرت تسد وجدي منم وتتيمنم اجد زردت وجات تخلع الدخلع لو سامونا دي خلع عموني بدا مع الصبغات بدا يسبغ زواس بدا يقلومور قل الحوال بدا ربي يضعضع ابدا يضعضع ابدا يتمنغى مع عملية التجميل كم تسلم كاع على كم تسلم مثلا يتصارى العالم كاع كم تسلم ولا سيما المجال تمطط بتد عملية التجميل بتد كذا هامي بنادم ولي غيس يكره توسري يكره توسري يكره الشيب يكره ولي غيس ربي تضعضع ولي غيس اش يضعضع ربي بتدا وحيد الكل ربي سرسجيس البنادم اتزود غفص تخزنا وتغس لا خرت تحفرت شقي ميدان شقي ميدان تاداني وجه نقمي وإن الآخرة هي دار القرار دار القرار دار القرار وجه الداد لا خرت التزويد على بدا ربي ضعضع تاموني أبدا سبحان الله اللي تقبل تجارة سيمونا بدا يعيا تجا les voyages تغي تخيط العالم قارس نشي تخيط غدا خيط العالم تخيط العالم ما عرف سيموني ابدا يسمون كوزم تجاوني منا ولا voyager الشهر ابدا يسمون كوز تلبت كاع ربي اللي يسمون كوز القوت يتويت من القوة الى الضعف بعد بدا يتجا ال voyager الشهر بعد بدا تحنوت ديني تو قارس نتا حنوت كل ما نشي ثلاثة بجنوك كاع تيقول هاد العيد كل شيء لا دا هذا ودي السيو السنموني هذا السيو السنموني تسون في كاش سنين السنة في ولد السنة ناط فكرن اسو شني كنت تفكير قال او يامات كذا وكذا بعد لو الشتا المعلم اللي وسنديوي الصناع سين اسي حمك بيلا كذا وكذا وانتي سيني تيغ وبدا تقلب بعضهم سبحان الله فلان ليتتا لا اله الا الله ليتتاي همي. بعد تحسب هذه قيمة مننا لا يترى تربي تفر لا تموكوز ضعف ابدا يسموكوز اصلا ميموار يسموكوز الصحتص ابدا الشبيرني ابدا يزهر ابدا يمارو تفغن ابدا يمارو ابدا نقنتي دار نص نقنتي فاد ناس ابدا يتشتكى سيكن شراد ابدا يمار ابدا يتموكوز ابدا سبحان الله بنادم ابدا يتموكوز دا وحدنا ربي السيو السلام على بي قارسنا شحمو لكم يا لا ولا تطفى ولا الحيت قارسنا اريت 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 هذا السيو السنة هذا انت قاعد هذيك كرهيا يتوغي قارس ما يوري غارو غير الضباع يتوغي قارس بقات ستار يتوغي قارس ولكش ولا بنادم ولكش في السرارس هادي فكاع دي الشواغرم اسي زاكادين يقن الصنعة دا قديم الذين كذا دي سيسيليا غلدا تغل الكفر موني تغل الكفر ولا الشو غاس نقرب سبحان الله تيوي الكفر سيرزم الكفار زدي لا بابراز سينوا كتجي غشتون تيوا كذا ايوا تاع شو بالتلاديس شو مشي ديس المليون شو نسبة كذا شو الكابيتال شو دماناي ويسير عكاع حوليس يتوحد هذا رب العالمين قاعد ضعضع قاعد الضعف اطري تحس بلي وليت تنجم يا وتنجم هذه قبل وتنجم لاش خلاص يا يلزم هذه تجاموني يلزم هذه تشتاويل بعد السيو سنة بدا هذا بدا يتزندوني توقع راس نتخيط غير العالم ابدا يتخيط وقتني الحومت هندايا الدورة غير الحومت يا خلاص يا وليت فغيا وليت فديني الدورة الحومت ويتخيط العالم يا سي زاكايوني سي نروح شتي سافر براسك يا السيو سنة موني بعد يتبكر دون بعد بدا يطاوط 8:30 9 10 بيتس القوات يضعضع ربي يتمونكوز السيو سنة وانا بدا يتقلي لوغلانيا كتلغابت ديني انا كنشرموني بدا يتقارس والو شي خطيه غلان والو تو غادي زوالو غلان موني يحقر الارحام لي كنوزوري لي كتنميرين لا دي ضال في كنحاد لا بتديك العرصامونيه تاكل مونتيا ممكن هادي تفسي كنيمي هادي فخسي كنيمي تجي ما استجا الموفمون ديني مع بعد ساعتين تتزجن التليفون بيت لي ناسينك خسرت في الغواط ها كيف اودي العرس كان دق شريح معنا بالسياش نرقم سي والو لاش لا غير لي فواياج لي بيي لا غير كذا لا غير تني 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 روح لا يهجر القران لا يهجر الارحامس لا يلهت مع الدنيت بعد ربي سير ما رشنا بدا ربي الضعضع تيمارو هذا بدا يتوطى لغلانيا بدا يطول غلانيا بدا التالي ديالك كان القوام ياس القوام ديال التالي طاو ديك الوقت السنين ويت القوامة تاع لغلانيا وتيصغ اودي كيف اتقي الله اودي ويد سين والو يعني الشي كرهها غا صفر كره اختها تكره هذا صفر وني الضعف وني ثم جعل من بعد قوة ضعفا ضعف وني الضعف وني وجيت كره هذا صفر تو في الدفع هذه وطا قيمة غلانيا بدا توينس بعد السيسامون يبدا يوسر بدا تتوسري بدا تطن تغمس يا بدا يمارو تبجنس يا اشتعل الراس شيبا ممكن ادي شاب كاع اكل بدا اربعة بدا يتكمل يزعضع تجار بدا يتتا بدا توطف ستة موني بدا توصل تدار بدا يتتا شرا دياويتي شرا وديتيويتي شرا كذا شرا موني كاع ممكن بعد الطاو ديك الوقت موني ممكن 5 صلوات تمجيده مع الطاو ديك الوقت عاد 4 صلوات عاد تزلا همي كاع الضعف يا القوة تسلا تمونكوز يا لا يركن يا لا يقول يا تدارت يا لا يركن همي ضد الضعف يا ولي تنجم يا ولي تنجم يا ليش ضد الضعف يا تيغمس بدا توطانت يا بدا يتوحد ربي ترقد البنادم بدا يتقرد سبحان الله ابدا يمار يوسر توسري ابدا جور ترني الطاو ديك الوقت مون التفتي يجدي استغريين يا تو طايره موني ابدا يجور استغريين يتزديك تيقاد يتفوض الساعة قبل دارت باش كدير الحكة تزالي تمجيده يتفوض سي قبل امي جوري كتيقاد نصيحة لوجه الله من نرقب كنوزعلو كي كتنمير تاموني اتنرقب دليت ايه من ايات الله كاع يزعلك النار كاع يزعلك يسرن اكل كولي كن الى هذا الميساج يبزن يوني لان يصح الشاب الى القوت. دليت وشان ربي آية أتسلم دغاف تحترمات. والجوان يغلبن الشباب الجوان رقبني يزعلك رقبني يسار نورت تحترما جوانا يرقبت سكت النظر تمشي تجو يرقبت يتعطل يرقبت كذا ها ها رسمت طاونج وني دليت ربي قرشها الشيء. اما بتل بنادم ربي جيت يدرب ممكن تسوي انت الاخر تقبل ربنا ربتها هو الذي خلقكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم يخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ثم لتكونوا شيوخا. بعد سبتها أننا ومنكم من يتوفى من قبل إلى وسيه توسل قاعد تلحق أنت مسؤول تلحق سي قبل يتوغى الأخرتها وللحق توسل أنت أصلا تلحق. ومنكم من يتوفى من قبل ولتبلغوا أجلا مسمى ولعلكم تعقلون ولعلكم تعقلون بقلوبكم. قاع ربي تبينا ضمون يا أمي قاع باش كان نرقب صنواضر القرآن أن نرقب أزعلوك صنواضر القرآن وبعد روح سيبسي أمونيا خلاص يا أتكلم من غص قال بلا ديك فلان ولي تبيان ضموني يومين ثلاثة أمونا زود زورني مسلم أنت درت ساموني أسيني لاشياء ولي تنجم غير الأشياء لكن غاموني دانيال كرسية بتفغل حوش أمونيا خلاص يا ضعف ما جعل من بعد قوة ضعفا ضعف. هي وطار البنادم هي وطار هي وجه قنشرة هي يفكر دي قنشرة هي غير أو اتجاهه غيرتي ودورتي ليش وتنجم ليه رب العالمين ده وحدنا ربي. ومن بعد راح بسيبسي تو يتفل حوش يتفل بعد يتقيم الركنت يا دين يا ركنت ولي تفغيا يتوغي يقطع البيت الراحة يرزلو دوم ادي ولا لاش ويتنجم. طبعا سواء تمطط غير جزن كاع كيف كيف نفس الشيء مرة تمطط خط تخيل الى نتسلى انا تبعت تفكر اتخيل ممكن راسك تنمر تديني تدارت ما تغرسني كتنمر تدارت ربي ويتي الاخر تفكر العبرة ان العبرة بعد اجمر الاشياء عاد كل شيء ديني تبيوتيا بعد بسبسبتا انا عادي تبيوتني ديني يتفضلوا ما سنتي داري تمور ودمور دا واحد نربه ديال ولا المزاس هادي ولا المزاس هادي ولا منشي تو مزاس ابري تمور السيني تفضموني يسكحريد ولا موني تفضموني قد قدا منشي تو دا بزام دا واحد نربي. ثم جعل من بعد ضعف ثم جعل من بعد قوة ضعفا وشيبا. سيبسيا موردني الاشياء علي تقيمه لشانيا الاشياء موردي الاشياء قاع ربي ليس قاع لي ضعضعت اموني قاعدة تخراحي ما يقرص ربي وجدي منج يقول ميدون فيه من اموني تبدا والساره موني تبدي الركنه الى كذا والو ها صفا ها وش اسم الورث نسي الورثة ها صفا ها رجلي مناج والله والو لي داو الساره الى الركنت لي يشبك مع الدوني تزدا والعياذ بالله دا وحدنا ربي لا موجود لا موجودين اموني عاد يزول اخرت ها صفا هاوش هالربسي وان ها صفا يمنج والو. وملعون يزينس الخلود قرص الشي لك يدنا 75 عام ديك فلان وتسين دي يعاش 102 دا تقيمة جدة 27 عام زاد تقيمة جدة دا تعاش دغيا من عاش وتصفى وملعوني ملعان قاعد ابليس حسبوا ان ماله خلده بعد بسبسة دي قيم ديني هذا ديني الشنيا اول ما نتوت كاع كنوصل المني ربا سي ضعض على ميموارس ابدا يدي بدا يتتايا طروان سيا ولتني صقع يا كاع ولتني السين كل خطر تعود ناس نشيد فلان نشيد كذا عندو انتو قرش عزم قرش نعزم نعرفو ابدا ربي تتسلم ميموارس تفورماتا تاموني هذا ودي لا درجه هو تدي طروست نيتا كاع نيتا بعد هاتيك الثروة الصمونيه تزور لهم اللي قرص فلان يا بان شيد فلان شي سني منيو فلانه من فلان يتاتيا ممي ستاتيا ممي زدي لي ستاتيا لا يقيم دينيا لشاناموني لا دلامنت لا واسي ربي تتسلم التجايس بالسن صحت بصحيت تتسلم ميموار قرص حدني يخرف انت ربي انت دليت القران لا دليت القران أتنعزم والله خلقكم ثم يتوفاكم. ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم بعد علم شيئا إن الله عليم قدير. لكي لا يعلم بعد علم. التوبة والله خرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا، ومن بعد نبتا لكي لا يعلم من بعد علم شيئا. سماتي الرام شيتي في خسوع ديس ممس هذه تكول شتيتا قال حدني يخرف. نصيحة لوجه لا تركب دي جناح حد يخرف يغور ميد نسخرن نقل مرض المجتمع سخرن سميد انا دركب نقن يخرف تجنت السخرية تضع حرام ولا روح سول في ذنوبك ضع حرام غفتش وجار موني لا بعض ميدنا دركب نقن يخرف اشي مقلبتي جو مزيز ضع حرام ضع حرام منكر منكر ديك المنكر دبرشان ربي جيتها مني عبرة ربي قرأت شرقبها بتاجي غاش تدبات تجي غاش تدراد أبردي لا غفص دي غاش صار مونيز دي تدليت القرآن لكي لا ومنكم من يرد إلى أرض للعمر عرض العمر يبتا لكي لا يعلم لا يعلم من بعد علم شيئا. وكل شتيتا كل شتيتا كلش ربي السمحة ذكرت سكن وزيد تجلس ولا حرف ولا حرف تدليت ربي لي جانغت نرقبت آية من آيات الله باش كنقعد باش كنرقل إيماننا غنصفى إيماننا غنتوب نتوب النصوح شي همي مدلن جنت السخرية أقارش مقربتي جو مزيص والعياذ بالله هاد العقوبات ها المنكر منكر منكر دق المنكر همي قاعد كفي العمى هميني نقرنا يولنو همي خاطر القرآن يصلح كنا نرزم القرآن والقرن يولنو سعاد القرآن يصلح نقرن إبليس ليتوس وستنتينا السفوغ الوسوستني. إن شاء الله الوقت يعود إن شاء الله حديثي بقية نسأل الله الهداية والتوفيق والحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك نستغفرك ونتوب إليك نستغفرك ونتوب إليك. رب اغفر وارحم وأنت خير الراحمين. وصلي اللهم وبارك على سيدنا محمد خاتم نبينا والمرسلين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.